بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب في فتح المجيد شرح كتاب التوحيد تنانت درس مجرشا كبابي انجليه مباشرة الأسباب الشرعية لا يقدح التوكل ولا ينافيه المل أيتنال بل الأسباب الشرعية متاو توكل سايهون عجز دميهون يتوسل من كلام شيخ الإسلام الثاني ابن القيم كليلوچم أسالفنا كمانا لهن دقمو يتداوين حكم ليستمرون حكمنا متكم بشريعتين حكمه من دنا شباب الكتاب كتاب عقيدة وليس كتاب أحكام يا أحكام كتاب علم كتابه قل علم من دنا بلنا البزوج الزندالنا يتيازن بل بعض الناس حلي طالب العلم يكاله من كتاب اللغة أحكام استنباط رجسوية على حلية طالب العلم للشيخ بكر أبي زيد يأيسو قال سلزه أون من جمرو بزهنو قال الشارح رحمه الله وقد اختلف العلماء في التداوي علماء تشاتين سلا حكمنا مدهانيت ስለመጠቀም حكم ተለያይተዋል أقوالوችን ሊያመጡልን ነው ሙላሐዛ ማድረግ ያስፈልጋል ያ ሸባብ እንግዲህ في فتح المجيد ይሄ حكم አለ ልንል እንችላለን ሌላ መጅሊስ ላይ ቦታው ሶፍሐው ሰጠሩ ሙላሐዛ ይደረግ هل هو مباح وتركه أفضل عند قول عند علماء من قالوا مباح ነው ወይ መተው أفضل ይሆን እንግዲህ በተሰራው ይቻላል ማለት ነው ሙባህ ማለት لكن تركه ምን ይሆናል أفضل ይሄን ያሉ የተወሰኑ ዑለሞች አሉ አው ሙስተሐብ ወይ ደግሞ ተዳዊ ምንድነው ሙስተሐብ ነው ወይ ይሄ ሁለተኛ ቀውል መሆኑ ነው ተወዳጅ ማለት ነው ሙስተሐብ ማለት አው ዋጅብ ሶስተኛ ቀውል ደግሞ ምንድነው የሚለው አሉ ግዴታ ነው የሚለው አሉ فالمشهور شفاء فصيحة بالالي يهن اختلاف كاوك بوهلا تفصيل كفلك مالتاچون فالمشهور عن أحمد الأول عن الإمام أحمد رحمه الله إمام أهل السنة والجماعة كساتشو مشهور يهونو تاواكيو أبابان لما جمر يهونو من يلالو الإمام أحمد التداوي مباح وتركه أفضل بتتاكم تكمنا بتتاكم تجلالله مباح نو لكن تركه من دليلونه أفضل دليل يسفلقا دليلاته لهذا الحديث وما في معناه قدي لا يسترقون ولا يكتوون ولا يتطيرون تبلون ينزهن سوى الله سبحانه وتعالى ثناء سلارق بيدرقم تداوي تشقر اللوم بالتوقن متاو من النوال أفضل لهذا الحديث مالت لألفه حديث سبالنا يسن معنا يازو بزو أحاديث وجسلالو والمشهور عند الشافعية الثاني الشافعية وزند دقم مشهور مذهباتشو تاواكي يوانو مذهباتشو ولا تنياونو لا تنيامنونو لنا مستحب نو ملو يقول لبكال مثل أنت يقرانو حديث على جابر حديث الشرح لا لكل داء دواء فإذا أصيب دواء الداء برئ بإذن الله من المسلم لا ينقلي ولا تشولت متوارات تنيا حديثنا إلى المسألة السن حديث كما متاتاتشو وفيت الإمام النووي من إلى ترجمة شولاي باب لكل داء دواء واستحباب التداوي استحباب እንግዲህ በመዝሐባቸው ምንድነው ማለት ነው ሙስተሐብ አሁንም ይጠቁማሉ ነዋዊን አባባል ስለዚህ ሻፊዒያዎች ዘንድ መሽሁሩ ሁክሙ التداوي ምንድነው ሙስተሐብ ነው የሚለው حتى ذكر النووي في شرح مسلم قدم ያልኩትን ሐዲስ ማየት ነው እንግዲህ 2204 ተርጀማም 26ኛ ባብ ነው እሱ ላይ ገባ ብላችሁ شرح النووي ማየት አብዛኛው አለው شرح النووي المنهاج شرح صحيح المسلم ابن الحجاج ذكريس كم نوويس كم يذكروا درس من أنه مذهبهم
ومذهب جمهور السلف وعامة الخلف من بلوال انجدي في شرح النووي قدم على النووي تعالى تداوي مستحب ነው የሚለው አባባል የሻፊዒዎችና የሰለፎች ያብዛኛዎቹ አባባል ነው كذلك የኸለፎችም በአጠቃላይ ወይም ያብዛኛዎቹ አባባል ነው የሚል في شرحه للحديث الذي ذكرناه أوسطه على الإمام النووي واختاره الوزير أبو المظفر يعني نقدي ما ذهب إليه معظم الشافعية أو كما قال النووي جمهور السلف وعامة الخلف يمرتوتن ويمساتشو يتغوازبتن يا أبو المظفر يتبالى سوية مرتنو بلو مرتوتان قال ومذهب أبي حنيفة إيه المستحبنا وملون كمرت أبو على أبو المظفر من على يا أبو حنيفة دقمو مذهب أنه مؤكد تداوي من النوال والإمام أبو حنيفة دقمو تنكر على نقرناو حتى يداني به الوجوب كانوني تبو على يأتوا لا ينتبارقوا ولا لا رقم نتبك الله تنقدي نقطتين مالتنا من تحت يداني يبلن مبني للفاعل أرجعنا من كارو باينور نروح حتى يدانا مبني للمجهول النار رجعنا سلزه أبو حنيفة وده وجوب قرب يارجوتال حكم التداوين كتأكد النتو يتنسى وده يتقرب بالله وده وجوب يقربوتال الإمام أبو حنيفة انقدي ما نكرر المشهور من مذهب أحمد من دنو بلنا مباح وتركه أفضل الدليل لهذا الحديث وما في معناه مذهب المشهور في المذهب الشافعي أو عند الشافعية مستحب نوم له طيب أبو حنيفة دقمه مناله مذهب الإمام أبي حنيفة التأكد وده وجوب كرب على تأكد درجة قال إيه ما ترشوا سوي أبو المظفر ومذهب مالك أنه يستوي فعله وتركه الإمام مالك دقمه من الال مباح مستوي الطرفين مباح نو بتسراوم بعد سراوم من النوال أكل نو لمن يعني تردان بيبان فإنه اتفايته تعليليانات لأنه اندمالتنا أي الإمام مالكا الإمام مالك من سلالونه قال عنده سلاله لا بأس بالتداوي ولا بأس بتركه يعني مستوي الطرفين مالتنا مباح نو بتحكمنا بتتقمم تشلاله بتتقمم لا بأس كلهم لا بأس له سلازه مباح مستوي الطرفين نو عند الإمام مالك إمام دار الهجرة رحمهم الله جميعا لازل إلى مجلس لا بيجي هنا لا شباب الراجح أنه غير واجب تداوي من هذا اللي يالنا واجب أيضا مالت توكل على الله يديننا البلا ساعات تتحكم بالتتو وانجل اللبه واضح يا شباب إهنن يمرطوا وقال شيخ الإسلام قدين دما تقال يا حسابي يا متنا وين من قدي ودزه ميل يلالو معناته شارحوا بقلس انكم بايامتو مጨረሻ سلامت ليس بواجب عند جماهير الائمه التداوي قالوا واجب አይደለም አብዛኛዎች አይማዎች ዘንዳ ተዳዊ ዋጅብ አይደለም አሉ وانما اوجبه طائفه قليله من اصحاب الشافعي واحمد እንግዲህ ከሻፊዒ አስሐቦች ማለት ተላሚዞች እርሳቸው አትባዕና ከኢማም አህመድ አትባዖች ትንሽ የተወሰኑ አኢማዎች ወይም ጧይፋዎች እነሱ ናቸው ዋጅብ ነው ያሉት እንጂ ጀማሂሩ አልአኢማ من السلف والخلف ዋጅብ አይደለም የሚለው ነው አረጅሁት ዋጅብ አይደለም አሉ ይሄንን ነው አረጅሐን ይሄር ነው طيب እዚህ እንግዲህ ቀውሉ ጧይፋ ከሆነ በصريح ሻዝ ነው አላሉም المهم እንግዲህ ዋጅብ ነው የሚሉት ያ ኢባድ الله ተዳው አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም فانه ما انزل الله داء الا وانزل له دواء علمه من علمه وجهله እና ያንን አምሩን እንግዲህ ለውጁብ ተረድተው ይሆናል الامر እንግዲህ على الوجوب የሚመራው ምን ተለለው ነው ብለናል ቃዒዳው ሷሪፍ ከለለው ነው ጀማሂሩ الائمه ደግሞ ለውጁብ ያልተረዱት እንግዲህ ሌሎች ሷሪፎች ስላሉ ከነዛ ሷሪፎችም ይሄ ሐዲሱል ባብ لا يسترقون ولا يكتوون ولا يتطيرون وعلى ربهم
የተወከሉ ሌሎችም ሷሪፎች ስላሉ ነው ዋጅብ ያላሉት እና ይሄ እንግዲህ في كتاب العقيدة ሁክሞችንም አንዳንድ ጊዜ ያስተምሩናል ሙላሐዛ ያረግን መያዝ አለብን إلى بقية شرح الحديث في قابو دقمو قوله فقام عكاشة بن محصن رضي الله عنه يا عكاشة عن النباب سنقرن هو بضم العين وتشديد الكافي قدي ليلة مجلس لا من بياله بوزن رمانة عند مثلنا ومتكرر عكاشان قدي مشهوره يهنو عندنا تخفيف الكافنم يا متقالو زلا يلامته ስለዚህ ዑካሸቱ ተብሎ ነው የሚቀራው ባይነወንም እንግዲህ ዓለሚያና ተእኒስ ስላለበት ማላ ينصرف طيب ومحصن بكسر الميم وسكون الحاء وفتح الصاد المهملتين አባቱ ስም ደግሞ محصن بوزن منبر እንግዲህ ሚሚቱ መክሱራናት ሐእና ሷዶቹ ነጥብ የሌላቸው ሆነው ሐይቱ ትሰከናለች ሷዲቱ ትፈተሐለች አሉ ابني حرثان አያቱን ደግሞ ሲነግሩን የዑካሻ حرثان ይባላል የحرثانን አነባበብ بضم المهملة حائت وسكون الراء بعدها مثلثة سائت مالتنا وبعد المثلثة ألف ونون ابني حرثان ይሄም እንግዲህ ዓለሚያና زيادة الالف والنون አለው አይነወን ማይሰራ الاسدي من بني اسد بن خزيمة እንግዲህ አሰድ ቁረይሽ አይደለም እዛ ኹዘይማ በመድሪካ ላይ ካለው አሰድ ከነሱ ነው كان من السابقين الى الاسلام ወደ እስልምና እንግዲህ ቀድመው ከገቡት ሱሐቦች ነው የሚመደበው ومن اجمل الرجال እንግዲህ በጣም ያምራሉ ከሚባሉ ወንዶችም ነበረ እንግዲህ በጣም የሚያምሩ ነበሩ ብለናል ከነዛ መካከል እነ ጀሪር ኢብኑ አብዱላህ البجلي وكذلك هذا الصحابي ان جعفر بن ابي طالب يمثل ነበር ነብያችንን ብለናል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም كان اجمل الناس እና ያንን ጀሪርንም ነብያች ማናቸው ዑመር ምን ይሉት ነበር ብለናል انت يوسف هذه الامه سيد في الجاهلية وسيد في الإسلام نبياتنا صلى الله عليه وسلم አይተውኛ ያውቁም إلا وتبسم في وجهه لا يدس አላቸው ነብያችን صلى الله عليه وسلم ሲያዩት ማነው وإنك لعلى خلق عظيم መባላቸው ጋር ሰውየው ይደስ አለው አይተውኛ ያውቁም ተበሱም ያረጉ ቢሆን እንጂ في وجهه ይላል ስለዚህ ይሄም ዑካሻም من أجمل الرجال ነበር هاجر وشهد بدر እንግዲህ ሂጅራ ካረጉ ሱሐቦች ነው በድርም ላይ ተሳትፈዋል وقاتل فيها ብለናል እዛ መጋዚ ላይ እንግዲህ ሰነድ ያስፈልጋል ብለናል እዛ ላይ ቂታል ሲያደርግ ሰይፉ ተሰበረ አሉ ሰይፉ ተሰበረ በምን ልጋደል ሲል اعطاه جدلا من حطب هاك قاتل بهذا فانقلب سيفا في يده እንግዲህ معجزات الرسول صلى الله عليه وسلم ليس غريب الناس حرب الردة درس يزوت يقادلበት ነበር ያንን ሰይፍ ዑሸር የሚባል ዛፍ የምታውቁ ከሆነ شباب ዑሸር የሚባል ዛፍ ስትቆርጠው እንደዚህ ወተት ያወጣል እንደዚህ ትላልቅ ነገር ያለ ነገር ያንጠለጥላል ቅጠሉ ትላልቅ አይ ባላ ኩልን ከዛ ቆረጥ አድርገው ሰጥት ይላል ሲራው ላይ ተብሏል እና በድሪ ነው በድር ላይ ቂታል ኩፋሮች ሙሽሪኮችን ከተጋደሉ ሱሐቦች ነው واستشهد في قتال الردة مع خالد بن الوليد رضي الله عنهم جميعا بيد طليحة الأسدي እንግዲህ ممن ادعى النبوة ተቆጥሮ عليه ሰውዬ እንግዲህ ሱሐቢ ነበር استزله الشيطان فارتد ارتدادهم አልበቃውም እንደነኛ ለብለናል ادعى النبوة لكن بعد ذلك تاب ተብቶ ወደ እስልምናው ተመልሶ ሸሂድ ሆኖ ነው የሞተው كما يذكر لنا الشارح طليحة الأسدي እንግዲህ ሰውዬ ሱህባው አይበላሽም ብለናል ሱሐቢን ስናعرف ملك النبي صلى الله عليه وسلم وهو مؤمن ومات على ذلك بلنا ولو تخللته ردة ይሄ ሰውዬ ይመጣል ሌላምና الاشعث بن قيس الكندي ሌሎችም ዘክረናል ስለዚህ ختامو በእስልምና ከሆነ ሱህባው ምን አይሆንበትም ይያልን ነው አይበላሽበት
ስለዚህ ሐርብ ሪዳ እንግዲህ ሙሰይሊመተል ከዛብ ነብይ ነኝ አለ እሱን ተከትሎ አህሉል የማማ በኑ ሐኒፋ እንግዲህ ተረደዱ ቂታል ጀመሩ አቡበክር ቃተለሁም መጀመሪያ ላይ እንግዲህ እንደና ኢክሪማ ኢብኑ አቢ ጀህልን አሚር አድርገው ነበር የላኩት አልሆነም በኋላ ኢክሪማን ተውና ማንን አረጉ ኻሊድ ኢብኑ አልወሊድን መረጡ هو انتصر عليه بعد انتصاره على المرتدين ደግሞ ወደ ኢራቅ እንደላኩት ይሄ አይነት ተምር ምናምን የሚባሉ ዘመቻዎችን ያካሄደው ኻሊድ ኢብኑ አልወሊድ እንደሆነም ሲራ ላይ ያሳልፈናል ስለዚህ ሰነተ 12 ሂጅራው 12ኛው አመት ላይ في قتال الردة እዛ ላይ ነው ሸሂድ የሆነው እንግዲህ የገደለው ማን ነው እየተባለ ነው አልወል نعم امتطال على متى ثم أسلم طليحة بعد ذلك واستشهد في قتال الردة مع خالد بن الوليد بيد طليحة الأسدي سنة 12 እንግዲህ قاتلوا عكاشة طليحة الأسدينا ثم أسلم طليحة بعد ذلك إن እንግዲህ الله يفعل ما يشاء بعباده ولا يسأل عما يفعلهم يسألون ይሄንን ሰውዬ ዛህር በርዳ ሙርተድ ሆኖ ከገደለ በኋላ ደግሞ እስልምና ውስጥ ገባ ተዘወጀሁ الصديق اخته ለዚህ ሰውዬ እኮ እህታቸውን ምን አድርገዋል ብለናል ሰልሞ እስልምናን ሙራጃ አድርጎ ሲመጣ ብዙ ሰሃቦች እንግዲህ ተናደው ነበር እሳቸው እንግዲህ ሐሊም ናቸው التوبة تجب ما قبلها خلاص سلم እህታቸውን ምን አረጉ ብለናል አስዲቅ ዳሩለት እንዴት ይሄን ያረጋሉ እንግዲህ አንዳንድ ኢዕቲራድ ያረጋሉ على كل الاحوال الحاصل هذا ከዛ በኋላ وجاهد الفرس እነዚህ መጁሶችን ኢራን የሚባሉ يوم القادسية مع سعد بن ابي وقاص እንግዲህ ቃዲሲያ في إمارتي أو في خلافة عمر يتكهادت اللي زمچانو ይሄ መዳኢን القصر الأبيض የተከፈተባት ዘመቻ እዛ ላይ እንግዲህ አብሮ ፉርሶችን ተጋለዋል የሳዕድ ኢብኑ አቢ ወቃስ ጀይሾች ውስጥ እሱ ይገኝበታል طليحة واستشهد في وقعة الجسر المشهورة جسر أبي عبيد አሳልፈና ለዛች ትንሿ ሲራ ኪታብ ላይ የታወቀ እንግዲህ ኢራቅ የተከሃደ ዘመቻ ነው እዛ ላይ ብዙ ሱሐቦች እንግዲህ استشهاد አድርገዋል طليحة الأسدም እዛ ላይ ነው የተሰዋው قوله فقال يا رسول الله ادعو الله أن يجعلني منهم قال أنت منهم እንግዲህ ዑካሻ ተነሳና ከነሱ ከነዛ ከሰባ ሺዎች እንደሆነ አላህን ይለምኑልኝ እንግዲህ አንድ ሪዋያ አሁን የቀራነው ነው አንተ منهم ተባለ النبي صلى الله عليه وسلم شهد له بالجنة ስለዚህ ዑካሻ ابن محصن مصير ምንድነው ብንባል بلا حساب ولا عذاب جنة ይገባል እንላለን دليلاችን هذا الحديث نبياتنا صلى الله عليه وسلم በዚህ ስለመሰከሩለት كذلك علاوة على ذلك بدري ነው ያልንኩ لعل الله اطلع على اهل بدر من بلنا الحديث فقال لهم افعلوا ما شئتم فقد غفرت لكم اذا حتيب ابن ابي بلتع قصه عمر ጋር አሳልፈናል طيب باتري ነገር وللبخاري في رواية أخرى في صحيح الإمام البخاري فقال اللهم اجعله منهم انقدي ادعو الله أن يجعلني منهم سلاتشو اللهم اجعله منهم بلو دعاء قولة علمي لرواية صاحب الفتح انقدي ولتوچن رواية سيجمعوا سيأقنانيو سيأزامدوا سيأسماموا مجمريا هي اللهم اجعله منهم مالو በኋላ አላህ Subhanahu Wa Ta'ala ዱዓቸው ሙስተጃብ መሆኑን ሲያሳውቃቸው ደግሞ ምን አሉት አንተ منهم ማሉት بهذا تجتمع الروايتان طيب وفي طلب الدعاء من الفاضل كحديث من الردوا على الشارح ሰውየው ፋዲል ካንተ ሚሻል ከሆነ በዲን ዙሪያ ዱዓ አርግልኝ ብለህ ብትጠይቀው እንደሚቻል ከሐዲሱ እንረዳለን ዲባዮን እንግዲህ አብሮ አለ ደረጃው እንግዲህ ከወደ የአላህ ጣዓ ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ጣዓ ሲያረግ እንግዲህ ካንተ የተሻለ ነው የአላህ من عباد الله الصالحين ነው ዱዓ አድርግልኝ ብትለው
بدعوة الرجل الصالح توسل المستشفع من يرجعنا منه يتشالال مالتين كحديث الردال يهن مقبيع تدرجوا دقمو فيما لا يقدر عليه إلا الله ميت غائب ندرسوا لين استدقمو شركنا سويوا أوقيهن كارجة مخرج من الملة يهون بتنا سراوه له حبط يهون بلاش بتا جواب لو من الالو في قرة العيون فيه أن شفاعة الحي لمن سأله الدعاء إنما كانت بدعائه كذا حديث من الردة حي ما مالدو دعاء لتيك اللتسوية بدعاء انجي بجاه بمنام بللا نقر اندالا دل نردال وبعد الموت قد تعذر ذلك بأمور لا تخفى على من له بصيرة سويو دقمو كموت بوالا يه نقر اما يتشال مهنو انقدي قلسناو بزو ما يسوروا يهونوا لبزو نقروج فمن سأل ميتا أو غائبا فقد سأله ما لا يقدر عليه إلا الله يموتن عقال درس اللين بلو ملمن كالله ويروك عقر يالن درس اللين يميل كالله يسوي أن متانن أن غائب يتأيكو يالله الله انجي ما يشلو النقرناو وكل من سأل أحدا ما لا يقدر عليه إلا الله فقد جعله ندا لله وددم تلم لله من أرغتال شريكا بالانتا أمساي أرغتال كما كان المشركون كذلك يألفوا أقاري ميارغت يهنن اندنبر وقال تعالى فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون لا الله شركاء أتارغو لا الله شركاء لمنورون ياوقاتشو الآية 22 سورة البقرة إنه ربكم وخالقكم ومن قبلكم الله إن أنت جيتا إن أنت فتاري كأن أنت بفيت يالوتنم يفتر والسنو وأسبغ عليكم نعمه ظاهرة وباطنة سقاوچن دغمو بنانተ ላይ እንግዲህ ያሰፋ ያበዛ ያንባባ ጌታ ነው እነዛ ጸጋዎች እንግዲህ በግልጽ የሚታዩም ምስጢራዊም የሆኑ فلا ترغبوا عنه إلى غيره استنتتاچو ወደሱ ሌላ ወዳለ አትከጅሉ بل أخلصوا له العبادة بجميع أنواعها فيما تطلبونه من قليل أو كثير بل من أرجو أملكوا لله بتشابه كلهم زرفوچوا لله بتشا ጥሪት ታርጉ የምትፈልጉት ነገር ትንሽም ይሆን ብዙ አላህን ብቻ ነው መለመን ከአላህ ብቻ ፈልጉ ፍላጎታችሁን وقوله أنت منهم إن ያሉበት ምክንያት لما كان يعلمه صلى الله عليه وسلم من إيمانه وفضله وجهاده ያንን ስለሚያውቁ ነው كما في الحديث لعل الله اطلع على أهل بدر فقال اعملوا ما شئتم فقد غفرت لكم بين هلالين الفقي هلال محمد حامد الفقي بزو غزي እንግዲህ في قرة العيون የሚለውን تعليق ወይም حاشية እሳቸው ከዛ ነቅለው እዛ አስቀምጠውት ነው في خدمته لهذا الشر طيب قوله ثم قام رجل آخر እንግዲህ ሌላ ሰውዬ ደግሞ ተነሳ ከዑካሻ በኋላ ذكره مبهما حديث لا ይህን ሰውዬ እንግዲህ ስሙ ሳይታወቅ ያልታወቀ አርጎ ነው ያወሳው ራዊው ولا حاجة بنا إلى البحث عن اسمه قال الشيخ عبد الرحمن صاحب فتح المجيد من حاجة يلن سويه سمو لماوك مبهم ነው نتركه على من يالو على إبهامه طيب زلها في قرة العيون والظاهر أنه أراد صلوات الله وسلامه عليه سد الذريعة برن سبب مزقات فلقونه لئلا يتتابع الناس بسؤال ذلك فيسألهم من ليس أهلا له وذلك منه صلى الله عليه وسلم تعريض كما لا يخفى فقط قدي معارض في المعارض مندوحة من الكذب في المسائل متعلنا لنقدي تاع معارض دشمر رجال مفسروت نقر المهم عند النقر قلت أرقو على من ناقر تعريض وإن معارض يبالا الجمع سيدرك استنتتك موال قدي ينسوي من حسن خلقه صلى الله عليه وسلم كان السعيد اللهم مالالو من قالوا بر بأسلوب حكيم زقت እንግዲህ ኡካሻን
አንተ منهم اللهم اجعله منهم ሲባል ሲሰማ እሱም ብድጋለና ያ ረሱላህ እኔንም ዱዓ አድርጉልኝ ከነሱ እንደሆነ ምን አሉት እሳቸው ሰበቀከ ቢሃ ዑካሽ እንግዲህ ሰውየውንም ቅር የሚያስብል አባባል አይደለም ሰውየውንም አላነወሩትም በሩንም ሌላ ሰው እንዳይነሳ ምን አረጉት ዘጉ እንግዲህ በነሳኔም የሚባለው መልስ ምንድነው ይላል ሌላው ይሄንን ነው የሚሉኝ ይላል طيب ስለዚህ እንዲህ ስለሆነ ይያሉ የዘከሩት ወላጅብ hatta صاحب القول المفيد ያንን የሚልባለው ነገር እዛ ላይ ብለውታል على كل الاحوال ሰውየውን እኛ ሐቂቃውን ስላላወቅ መታው ነው ዋናው قوله فقال سبقك بها عكاشة ያለው ደግሞ ሲብራራ አሉ قال القرطبي እንግዲህ ሼክ ናቸው አቡ العباس ናቸው ብለናል صاحب المفهم لا شرح مسلم لم يكن عند الثاني من الأحوال ما كان عند عكاشة فلذلك لم يجبه إهم يهننال እንግዲህ ዑካሻ ዘንድ ያሉ ፈዳኢሎች ሁለተኛው ሰውዬ ዘንድ ስላለሉ ለዛ ነው አንተ منهم ያልተባለው إذ لو أجابه መልስ ቢሰጡት ኑሮ ለዑካሻ የሰጡትን አይነት መልስ لجاز أن يطلب ذلك كل من كان حاضرا እዛ መጅሊሱ ዘንድ እንግዲህ ያሉ ሰዎች በአጠቃላይ ምንድን ሊያረጉ ነው ሊጠይቁ ይቻላል فيتسلسل الأمر ነገሩ ምን ይሆናል አሉ ተያይዞ የተያዘ ለማላህ ነው ሃያይ فسد الباب بقوله ذلك انتهى سبقك بها عكاشة በማለት በሩን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘጉ እንግዲህ እዛ ሁሉ ውስጥ ደግሞ ያን ሁሉን አንተ منهم اللهم اجعله منهم ብሉ እዛ ውስጥ እንግዲህ في صفوفهم ምን አለ ብለናል من ليس اهلا لذلك ሙናፊቆችም እኮ አብረዋል ስለዚህ በሩን ከመጀመሪያ ዘጉት قال المصنف رحمه الله تعالى وفيه استعمال المعارض في المسائل ممتع وحسن خلقه صلى الله عليه وسلم እንግዲህ في المعارض مندوحة من الكذب ይላል معارض ማለት እንግዲህ አሁን የተጠቀሙት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ግልጽ እኮ አይደለም አሽሙር ይያሉ ይተፈስራሉ معارضን እንግዲህ ሰበቀከ ቢያ ዑካሸቱ ማለት ለሰውየው አንተ ከነሱ ነህም አልተባለ ከነሱ አይደለህም አልተባለ ስለዚህ معارض ማለት ይሄን መጠቀም አንድ ነገር ከመጣ ግልጽ የሆነ ውሸት በተለይ ከመናገር محتمل የሆነ ነገር መናገር አንዳንድ ጊዜ እንደሚቻል ከሐዲሱ እንረዳለን كذلك حسن خلقه صلى الله عليه وسلم ሰውየውን የሚያስቀይም ነገር ባለመናገራቸው የነብያችን صلى الله عليه وسلم ጸባይ በጣም ውብ መሆኑን ከዛ ሐዲስ እንረዳለን ወደ መሳይል ሊገቡ ነው እንግዲህ ባቡ الباب الثاني ያለቀ ስለሆነ قال المصنف رحمه الله تعالى فيه مسائل الذهباب ላይ እንግዲህ ብዙ መሳኢሎች አሉ الأولى معرفة مراتب الناس في التوحيد የሰዎችን ደረጃዎች በተውሂድ ዙሪያ ማወቅን እንረዳበታለን እንግዲህ እነዛ ሰዎች ስለተዘከሩ ማለት ነው እስቲርቃ እክቲዋ ተጠዩር ማያረጉ ኢማናቸውን በጣም ተውሂዳቸውን ተኽሊስ ያረጋሉ ሲባል ከነሱ ደግሞ ምን ያላለ ማለት እንረዳለን መለስተኞችም እንዳሉ في التوحيد ሰዎች ደረጃቸው አንድ እንዳልሆነ ደረጆቻቸው እንደሚለያዩ الذهاب لا يتردى الثانية ما معنى تحقيقه وده توحيدنا من ملسه ضميره انقدي تخليصه وتصفيته من شوائب الشرك والبدع والمعاصي في أول الباب أسلفنال في أول الشرح السنم تررتنال الثالثة ثناؤه سبحانه على إبراهيم عليه السلام بكونه لم يكن من المشركين إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا ولم يكن من المشركين إهننم قلسنا تررتنا الزباب لاي الرابعة ثناؤه على سادات الأولياء بسلامتهم من الشرك إهننم توجيه شارب صاحب القول المفيد من إضافة الصفة للموصوف نوال يريف حلو الأولياء سادات الأولياء مبال يليلوك سوك عبارة وشالو الشيخ كان الصائد اللهم ይሄ ዒባራቸው እንኳን ወደዛ ቢያስመስል ይሄን አልፈለጉበትም ምን ማለት ነው የፈለጉት አሉ على الاولياء السادات الاولياء كلهم سادات الذين امنوا وكانوا
يتقون الناس كهون انجدي ሁሎቹም አለቃ ሳዳቶች ሹረፋዎች ናቸው ስለዚህ من اضافه الصفه للموصوف نوال ايه سادات የሚለው صفه ነው الاولياء موصوف ነው اصله على الاولياء السادات بسلامتهم من الشرك ايه من تعالوا ነው የተረዳነው والذين هم بربهم لا يشركون እንግዲህ አያ شباب في سوره المؤمنون ያሉ አያዎች ናቸው በዛ ያሉ አያዎች الله سبحانه وتعالى بدأها بقوله إن الذين هم من خشية ربهم مشفقون والذين هم بآيات ربهم يؤمنون والذين هم بربهم لا يشركون سستنيا انكزنات والذين يؤتون ما آتوا وقلوبهم وجلة أنهم إلى ربهم راجعون أولئك يسارعون في الخيرات وهم لها سابقون الله እንደዚህ በማለት ሰና ከዛ መካከል እንግዲህ ከዘከረ ላቸው አውሳፎች መካከል بعدم الاشراك እንግዲህ ዘከራቸው ثناء ودس الخامسة كون ترك الرقية والكي من تحقيق التوحيد فهم عبارة تنش حديثهم لو እንግዲህ صحيح يثبتوا ምንድነው ብለና لا يرقون رواية ودراية من አይሆንም ብለና አይሰርት ስለዚህ كون ترك الاسترقاء والاكتواء بلو لكان أولى وأصوب وأفضل رقيا ما يتشالال بلنال ሁለቱ ሐዲሶች አይጻረሩም ሊሉልን ነው እዙሁም ራሱ في المسائل ስለዚህ የፈለጉበት المهم ترك الرقية والكي كون ترك الرقية والكي من تحقيق التوحيد መሆኑንም እንረዳለን እዚህ ባብ ላይ ባይሆን ሩቅያና ከይ በማለት المصنف يفلقوت من عندنا ويالنا استرقاءنا اكتواءنا السادسة كون الجامع لتلك الخصال هو التوكل يعني بلنا لشرح لا يبصفوا انقدي من قالوا هم الذين لا يسترقون ولا يكتوون ولا يتطيرون قالوا بهالا النزان خصال وتشكاتو يازا أصل الأصول من دوانا سناقروا على ربهم يتوكلون እንግዲህ على ربهم የሚለው ከየተወከሉን መቀደሙ ብዙ ጊዜ እንደምንለው ሐስረንና اهتمامን ይመራል ስለዚህ اصل الجامع ለነዛ ስራዎች በአጠቃላይ ሰብሳቢው መሰረት ተወኩል መሆኑንም ከባቡ እንረዳለን السابعة عمق علم الصحابة የصحابዎች علم እንግዲህ ጥልቀት ያለው መሆኑን እንረዳለን لمعرفتهم انهم لن ينالوا ذلك الا بعمل እንግዲህ 70,000 ያለ ሒሳብና ያለ عذاب ጀነት የሚገቡ አሉ ሲባሉ ምን አረጉ ብለናል الصحابه تذاكروا وتباحثوا وتناظروا እነማን ናቸው እንዲያረጉት ይሆናሉ እንግዲህ ካለ ስራ ያንን ደረጃ እንደ አላገኙ ስላወቁ عمق علمهم ከባቡን እንረዳለን الثامنة حرصهم على الخير لما وقت እንግዲህ ነብያችን صلى الله عليه وسلم حديث للعمل به مباحثها سلارقو التاسعة فضيلة هذه الأمة بالكمية والكيفية يا نبياتنا صلى الله عليه وسلم أمة الإجابة درجة يالات مهنوان إن الردال ببزاتم بيون قدي موسان سوچ ساي يعني أمتنا تشوبية سترتر ودزانيا وتملكت سبال ودزانيا وساي بس تام كموسى سواد ميبزا سواد أيهان لذي كمية مالت السنة ቁጥራቸው በጣም የበዙ ስለሆነ ፈضላ መኖሩን ከባቡ እንረዳለን ከይፍያ ማለት ደግሞ ጥራታቸው ማለት እነሱ መካከል እንግዲህ 70,000 ካሚሉ ተወኩል የሆኑ بلا حساب ولا عذاب እንግዲህ የሚገቡ እንደውም فاستزدت ربي روايه ابي هريره ትናንት የቀራነው ጨመረኝ ብዬ مع كل 1000 ስንት ጨመረኝ አሉ 70,000 በሌላ ሐዲስ እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያሸው ነብያችን የሚናገሩት ምናውቀው ነገር በወህይ ነው وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى የሆነ ሰዓት ሷሃቦች ይያሉ ሷሃቦች መካከል እንግዲህ አትወዱም አን ተኩኑ ثلث اهل الجنه فكبرنا ይላል ደስ ብሏቸው نصف اهل الجنه فكبرنا ثلث اهل الجنه የመጨረሻ እንግዲህ ثلث اهل الجنه من امه محمد صلى الله عليه وسلم او هي امته ጀነት የሚገባ 2/3 የማን ኡማ ነው የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኡማ ናት ስለዚህ
እንዲህ አይነት ደረጃ ስላለን ቁርአንም ላይ ኩንቱም ኸይረ ኡመቲን ኡኽሪጀት ሊናስ ተአምሩነ ቢልማዕሩፍ ወተንሃውነ ዐኒል ሙንከር ወቱእሚኑነ ቢላህ ይህ ስላለ እንግዲህ አፍዶልያ ያገኘንበት ሲፋቶች አሉ እነሱን ተሕቂቅ ማድረግ አለብን العاشرة فضيلة أصحاب موسى عليه السلام ይህም እንግዲህ ሐዲሱ ላይ ያየነው ከስረተውም ነው መብዛታቸው መሳላው ላይ ደግሞ ምን ይያሉ ነው ደረጃቸው የሙሳ አስሐቦች ፈዲላ እንዳላቸው ሐዲሱ ያብራራው ብዛታቸው ነው እንግዲህ የሙሳ አጥባዎች ከበዙ ላዚሙ የበዙበት ምክንያት ሙሳን ተከትለው በሙሳ ስላመኑ ስለሆነ ይሄ እንግዲህ እዛኛው ላዚም ፈዲላቸው ላይ ይመራል በዛ ከሆነ ደላለተ ልዙም نعم አለዛ ሶሪሑ ሐዲስ የሚጠቅመን የተረዳነው ምን ነው ያልን ነው ከስረት አትባዒ ሙሳ የሙሳ ባጀም ይላሉ እንግዲህ طيب على كل الاحوال نواصل 11 عرض الامم عليه الصلاه والسلام ያለፉ ኡማሞች እንግዲህ ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም عرض መናሚ ነው ብለናል አንዳንዶች እዛ እስራኤል ላይ ነው ያሉም ቢኖሩ ይሄ ያለፉ ኡማሞች ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እስከ አንቢያዎቻቸው ተቀርበው እንዳዩዋቸው ይሄ عرض ደግሞ ለሁ ፋይዳታን ብለዋል ሁለት ፋይዳ አለ ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኡማሞችን አላህ Subhanahu Wa Ta'ala አቅርቦ ማሳየቱ ሰዋውን ካነ ፊል የቅባ ወመና አው ፊል መና ሁለት ጥቅም አለው አንደኛ ሊተሰል ሲያው አንድ ነብይ 7 ሰው 8 ሰው ብቻ ነው ያመነበት ሌላው ደግሞ 2 ሰው 3 ሰው ሌላው ደግሞ ليس معه احد ይሄ እንግዲህ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ያረጋቸዋል ያሳብራቸዋል ሁለተኛው ፋይዳ بيان فضله وشرفه على ربه اكثر الانبياء والرسل اتباعا መሆናቸውን ስላሳያቸው ያንን ፈضላቸውንም በዛ عرض ምክንያት አላህ Subhanahu Wa Ta'ala አሳወቃቸው በሌሎችም ነገሮች እንዳሳወቃቸው ሁሉ الثانية عشرة أن كل أمة تحشر وحدها مع نبيها فرأيت النبي ومعه الرهيد والنبي ومعه الرجل قلت ማንኛውም ብቻቸውን ነብያቸው ጋር እንደሚቀሰቀሱ ከዚህ ባብ እንረዳለን አያውም ይሄንን ያጠናክራል وترى كل أمة جاثية كل أمة تدعى إلى كتابها اليوم تجزون ما كنتم تعملون የሚለው في الجاثية እንግዲህ ጃثيተም ባለው ነው ሱራዋም የተሰየመችው ስለዚህ ሁሉም ባንዲ ድብልቅልቅ ቢል ማን የማን ታቢ እንደሆነ ምን አይሆን አይታወቅ ስለዚህ ሁሉም ኡማ ነብዩ ጋር ብቻቸውን እንደሚቀሰቀሱ ከባቡ እንረዳለን الثالثة عشرة قلة من استجاب للأنبياء ይሄንንም እንረዳለን ለነብያቶች የታዘዙ በነብያቶች አምነው ነብያቶችን የተከተሉ ማህበረሰቦች ጥቂቶች እንደሆኑ ይሄ واضح ነው من الحديث እንግዲህ ነቢ معه الرهيط والرجل والرجلان وليس معه الخامسة عشرة ثمرة هذا العلم يزي እውቀት ፍሬ እንግዲህ ተውሂድን ካወቅ በእስቲቃማ ላይ ካለ ውጤቱ ምን ሊሉና وهو عدم الاغترار بالكثرة وعدم الزهد في القلة ይሄ ሰዎች إلا من رحم ربك አሁን ሰዎች እንግዲህ እኔ ጋር ነው ሰው ይላል ይመጣና ያንተ ሰው የት አለ እኛ ብዙ ነን በምን በዛ ሰዎች እኮ ያሸራባ ካልነካባቸው መማቸውን አሁን አምራዶል ኡማን አንነካም የሚሏል ሰዎች የሚያምኑበት እምነት ውስጥ ጭራሽ አንገባም አሉ አለባብሶ ብቻ መንሰለል በርደ እንደخلل ጀና በለው نعم ይሄ ሐዲስ እኮ صحيح ነው አይደለም ያሸባ لكن شرط አለ የሚቀድመው ምን አለ ያልን ነው قد العقيده መሆን የለበትም አቂዳ ወንፊት መሆን የለበትም አቂዳ ወንፊት ከሆነ مش البردين 100 ዓመት ኑረህ 100 ዓመት በሶላት ብታሳልፍ አቂዳ ቀዳዳ ከሆነ በዛ በቀዳዳው ስለሚሾልክ ሶላት لا تدخل الجنه ስለዚህ ثمرة هذا العلم التوحيد عدم الاغترار بالكثرة ببذات على مشهود على متعلل وعدم الزهد في القلة بما نسه دقمو
ማነስን አለመጥላት አንተ ማየት ያለብህ እየተጓዝክ ያለህበትን ጎዳና የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፈለግ ነው ወይ የሷሐቦች ፈለግ ነው ወይ አታቢዒነ ለሁም በኢሕሳን አሉ የነሱ መሆኑን እሱን ካወቅ በኋላ ቀጥ ማለት አለብህ በዛ ላይ ሙስተቂም ሳቢት መሆን አለብህ ሰባት ጽናት ያስፈልጋል የትሪ ውሃ መሆን የለብንም ይያለው ብዙ ጊዜ ያሸባ ትሪ ላይ ያለው ውሃ እንግዲህ አንሳ ትሪ ላይ ውሃ አድርገህ ለማንሳት ሞክር ተፍሃምሃል ይዋልናል ወደዚህ እዚህ ላይ አድርገህ ብታነሳው ግን ምን ይሆናል لانه مجتمع ثابت ان ثبات يسፈልጋል قرار يسፈልጋል على الحق እና ብዙ ብለናል ያው ዛዒን ማባባ طريق السلف ياز እንግዲህ ولا تغتر بكثرة الهالكين ولا تستوحش بقلة السالكين أو ما معناه بدي في شرح سنة للبربهاري وغيره من الكتب أسالفنا جاداون إذا تقوث جماعة مالت من كان على الحق ولو كنت وحده جماعة السواد الأعظم الجماعة المبالة وحقنا حقنا يازا እንግዲህ مع تمسكنا بالحق ቁጥራችን ከበዛ فالحس العسل ولا تسلنوا ብለናል حقን የያዙ ጀማዓዎች እኮ في القرون المفضلة الثلاثة ምንድናቸው ብለናል ትናንትም ቀርተን ብዙ ነበሩ ግን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዳሉት وسيعود غريبا فطوبى للغرباء استوحاش ማድረግ የለብን አንተ حق ላይ ሆን በحق ላይ ጽና በመትጓዘው ነገር በአጠቃላይ አድላዎች ኑሩህ من الكتاب والسنة وعلى فهم سلفنا الصالح ከዛ በኋላ ማን ተከተለኝ ማን ጎን ያለላ طيب ስለዚህ ይሄም ثمرة العلم ይሄ ነው በብዛት አለ መሸወድ አለ መታለል በቂላ ደግሞ ዙህድ አለ ማድረግ ይሄን የተጠቀምነው እንግዲህ አጀብ ነብይ ታላህ ተልኮ ያንን ሪሳላውን እንደሚገባ ለቀውሞቹ አድርሶ ምንም በማያሻማ መልኩ አንድም ሰው ሳያምን ይቀራል والنبي وليس معه احد ነብይ እኮ ነው እንደዚህ የሚሆነው አንተ ማን እኔ ሐቅ ተናግሬ ዋህብያነህ ምናምን ነህ ብለው ሰዎች ሰው አላገኘውም ምህምላር አብረነን እኮ ነው አሁን ነገሩን ያጠፋው ሸባብ ዲማራ የሚባል ነገር አለ ዲማራ ደግሞ لسوء حظهم የዲማራ ምልክት ሰሊብ ነው ብለናል የመደመር ምልክት ምንድነው ያገባ صليب يكون والله صليب صريح ስለዚህ المحققون من السلف دمر على ما ركفلك يدمر ملكታት ተጠቀማል ወይ زائد የሚለውን كلمه ተናገር 10 زائد 10 او 10 و10 አንኛውንም ቁጥር ይዛል ያ ሸባብ ሚሊዮን زائد ሚሊዮን ومليون ስንት ይሆናል በዚያ ታገኛለህ ይሄ ላ አትጠቀመዋል على كل الاحوال ብዙ ጊዜ ብያለሁ ሰዎች استوحاش ደህና እየተጓዙ ይያለ ክልፍት ወደኋላ ምን ነው አይ ኦኑ ሰዎች ወደ ስልጣን እየመጡ ነው እቺን መርከዛችንን ወይም ደግሞ እቺን ስልጣናችንን እቺን መስላሐት الله አይነ ተወኩል على الله سبحانه وتعالى الله እኮ يا شباب يؤتي الملك من يشاء وينزع الملك ممن يشاء يذل من يشاء ويعز من يشاء አሁን በከሚለው ነገ የለም አንተ ሐቅ ካለህ ግን አሁንም አለህ ነገም አለ ብዙ አምስላዎች ዘክሬያለሁ ያ ሸባብ የኢትዮጵያ ሙስሊሞች ማገራቸው መካ ነው እስላም አገሩ መካ የወፍ ማደሪያው ዋርካ ይሉ ነበር እና ኃይለ ሥላሴ እዛ في الجمعية العامة للأمم المتحدة ሄዶ ይባላል ኃይለ ሥላሴ አገርህ በተለይ ሰሜኑ አካባቢ እስላም የሚባሉ ነገሮች እየበዙ ነው ይባላል ይህ ነገሬቱን ያህል እውነት ነው ሲሉት እንካር ማድረግ አልቻለም ስንመለስ ውሳኔ እናስተካሂዳለና ምን ይልናል አገራቸው እንግዲህ እስላም አገሩ መካ ነው የወፍ ደግሞ ማደሪያው ምንድነው ይላል ሁለት ምርጫ እንሰጣቸዋለን አለ ይባላል ስመለስ ከዚህ ወይ አገራችሁ ግቡ ወይ እናት ሃይማኖታችሁ ግቡ እንላቸዋለን አለ እሱ ሽንት ቤት ተጨመረው ሰው ያሳደገው ሰው والله ይሄንን ነው ያረጋቸው መንግስቱ ኃይለ ማርያም የሚባለው ሰውዬ አላቀይዲል ሐያል ለመሰለ ሙታል አለ ሰውዬ ሙታል ያሳስ እሱ ቤት አድጎ ቀብሩን ሐማም ውስጥ ነው ያረገው ይሄንን የሚለውን ሰውዬ አላህ Subhanahu Wa Ta'ala ان الله يدافع عن الذين
آمنوا إن الله لا يحب كل خوان كفور ثقة بالله منور علب سلزي حقا ياز حقا كياز كبهالا قل الأتباع أو كثر إيه ينتهي مستيتكو مع الرسول إلا البلاغ طيب سلزي ثمرت هذا العلم وهو عدم الاغترار بالكثرة وعدم الزهد في 16 الرخصة في الرقية من العين والحمى لا رقية إلا من عين أو حمة يعني خطابين تفسيرهم أسالفنا للزهو شرح لا يننم تتكمنا لباب لاي 17 عمق علم السلف يسلف وتشوكات انجدي تلك على مهنون من الردال لقوله قد أحسن من انتهى إلى ما سمع ولكن كذا وكذا أنت يسمعون تناقرال سمعوا يدرس السوء وبطروا أرقال إنه دقمو ابن عباس ينقرون نقرال أنا وملوت بانو سماته سعيد بن جبير إنا فعلم أن الحديث الأول لا يخالف الثاني ሁለት ሐዲስ እንግዲህ ከዛ ከሁሰይን ኢብኑ አብዱራህማን ሻይቢ ነገረኝ ብሎ لا رقية إلا من عين أو حمى سلالኝ ለዛ ነው ሩቅያ ያረኩት አለ ጥሩ ነው እሰማው ደርሳል የሰማውን ያረገና የሰማውን ሰማው የደረሰ ጥሩ ነው አሉና ሙዓረض አንቲቃር ሳያረጉ አጽድቀው እሳቸው ደግሞ ከኢብኑ አባስ የሰሙትን ደግሞ ተናገሩ የኔ ሰማሁትና ያንተ ሐዲስ አይخالفውም የማይخالفበት መልኩን እንግዲህ ያወቁት ዑምቅ ስላላቸው ነው ዕውቀታቸው ጠለቅ ያለ ስለሆነ ንሱሶችን ጀምዕ ማድረግ ስለሚችሉ طيب وجه الجمع سلاسلفنا ነው ያዘከርን 18 بعد السلف عن مدح الإنسان بما ليس فيه ሰለፎቻችን ደግሞ ሰውየው መድህ ከመደረጉ ውስጥ ባላለበት ነገር የራቁ መሆናቸውንም እንረዳለን ይሄን ከየት ነው የምንረዳው ብለናል አማ ኢኒ ምንድነው ያለው ሁሰይን ኢብኑ አብዱራህማን ሶላት እየሰገድኩ አልነበረም ያንን የወደቀውን ኮከብ ሳይ ትናንት ማታ ማለት እንግዲህ አይቼዋለሁ ሲል ኢባዳ ያረገ ሊሆን ይችላል ምናምን ብለው ሰዎች ስለሚገምቱ ባልሰራው ስራ እንዳይመሰገን ከነፍሱ ምን ያረገ ነው ነፍሱን ተዝኪያ ላለማድረግ دفاع ያረገ 19 قوله أنت منهم عالم من أعلام النبوة እንግዲህ عكاشة بن محصن رضي الله عنه ادعو الله أن يجعلني منهم سلاቸው ነብያችን صلى الله عليه وسلم أنت منهم ከማለታቸው ላይ ከንቡዋ ምልክቶች አንድ ምልክት አለበት ይሄ ሐዲስ وكيف بنل قدم اماماتنا اسالفنا لا شباب ይሄ ሰውዬ مهاجرين ነው من السابقين الاسلام ነው من الذين قاتلوا في بدر ነው በዛው ላይ ቀጥሎ ሳይበድል ሳይغير حرب الردة ላይ سنة 12 مع خالد بن الوليد في حرب اليمامة او في حرب الردة شهيد ስለሆነ በዛው ላይ እንግዲህ ሞተ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አንተ منهم ማለታቸው كنبوة ملكتوج عند ملكت علبتهم حديث 20 فضيلة عكاشة رضي الله عنه وهو كونه من الذين يدخلون الجنة بغير حساب ولا عذاب نبياتنا صلى الله عليه وسلم يا لقطات يا لممرمر يا لمتساسب ነው ጀነት የምትገባው ብለውታል وهذه فضيلة ليس بعدها فضيلة 21 استعمال المعارض قدم ያልነውን ሁለተኛው ሰውዬ ቆሞ እንግዲህ እኔንም ከነሱ እንደሆን ዱዓ አድርጉልኝ ሲላቸው ምን አሉ ሰበቀከ ቢሃ عكاشة እኮ መሰልሁን አለ ይብለናል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ካሉት በኋላ ሰዎች አሁንም ይተቀሙታል የሆነ ነገር ሲያልፍ ምን ይለዋል ሰበቀከ ቢሃ عكاشة እንግዲህ عكاشة የለም አንለ ግን መሰለ ሳይር እንደዛው እንዳለ ነው የሚለው ስለዚህ አሽሙር መጠቀም እንደሚቻል ከሐዲሱን እንረዳለን 22 حسن خلقه صلى الله عليه وسلم እንግዲህ አውቀው ከሆነ ያ ሰውዬ لم يواجهه بما يكره በሚጠላው ነገር መዋጃ ስላላረጉት በል ምንም ቅር በማያስብል جواب زم سلاسبالنا برن سلازقو
الله سبحانه وتعالى وإنك لعلى خلق عظيم بالواتشوال يا نبياتنا صلى الله عليه وسلم صباي وبنا يا مارا مهونون كالزباب الردالن بمالت باب من حقق التوحيد دخل الجنة بغير حساب ملون باب انقدي بزه زق سلازي يا شباب اسكاون انقدي ሁለት ባብ ቀርተናል ወደ ሶስተኛው እየተንደረደርን ነው የመጀመሪያው لابد من تحقيق التوحيد ነው ሁለተኛው تحقيق التوحيد ያረጋካል جزاؤه ምንድነው አሉ دخول الجنة بغير حساب ولا عذاب طيب ይሄ እንግዲህ ወደ ጉሩር ወደ ምን ደግሞ እንዳያደርስ የሚቀጥለው ሶስተኛው ባብ ደግሞ ከሽርክ መፍራት ይላል ይሄንን እንግዲህ نصب اعيننا ማረግ አለብን ይቀጥለው درس ይሆናል እሱ نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين